سؤال أخير لو سمحت لي، الراح ممكن يرجع؟ بالموت. قد. راح. قد. بالموت. قد يكون بالموت. ربما هو راجع. نعم، يعني أنت يعني الميت عند الملحن خاص أو عند الشاعر هو عايش، لأنه يعيش بداخله، فهو يكون رسول بينه وبين يعني مشاعره. هل أنت الآن في حالة انتظار ممكن يرجع؟ لا. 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 أنا حزين جدا على هذا الواقع، يعني ولكنه واقع يعني. كاظم فندي، الصفات كثيرة ممكن تطلق على جنابك، وممكن يعني المديح لا يضيف شيء. لا، الله يخليك. لمن تسلم. أثرى هذه الحياة الله بالموسيقى والسلام. الله يسلمك. شكرا وجودك معي في برنامج الطريق، ولقدومك من ميسان الجميلة العمارة، وتركت الأحبة والأصدقاء. الله يخليك. ولكن نتمنى نكون بنفس الحب يعني اللي للناس اللي الله حبتهم يسلمكم، هناك. وأنا شاكر جدا. أنا أشكرك. شاكر جدا. وأشكرك مرة أخرى. الله يخليك. والختام دائم للضيوف.